بگوش تو گلی وطن ہمبوئی بہارگاہ۔ مئے دیدگ و ساہ، مئے دیدگ و ساہ۔ بگوش گلی وطن ہمبوئی بہارگاہ۔ مئے دیدگ و ساہ، مئے دیدگ و ساہ۔ غم سیاہی و اندوہ شپ تہاری شت، گروک گرندگ و توپان ہار و باری شت، کہ جا جتا پدا بخت مئے چاردہی ماہ۔ مئے دیدگ و ساہ، مئے دیدگ و ساہ۔ بگوش گلی وطن ہمبوئی بہارگاہ۔ مئے دیدگ و ساہ، مئے دیدگ و ساہ۔ نوشیں حال در ملکا، بکن بے حال در ملکا۔ نوشیں حال در ملکا، بکن بے حال در ملکا۔ اڑے شما سوبگینی نشتہ دے سگریٹ پہ سگریٹ چکا کتا۔ پدا یکے پرانیا بچارے، یکے مرگاں بچارے۔ شر میر۔ کلندر میر ءَ بجناتیں گوں سڑتگیں مرگی گونی، مارے کشت یک و ہیم ساعت برے بچار، برے بچار۔ مرگ ءَ بچار، میر تئی مرگ سوت پاک کبابیں۔ میر مرگ ءَ بچار، ہمودا سیاہوکیں کلامی کو میر وریش شر پنو۔ میر ءَ چمودا سولوکیں آرتی گونی، آتکہ بر پرانی پچے، بر پرانی چاریں چون نکائیں۔ ارے پرانی چاریں میرے یا۔ اے پرانی گاریں۔ چوبی ٹولی وارتا۔ پرانی پکا وارتا ٹولی۔ پرانی نام نشان۔ سوچی کلامی دے رو میر حال دے ہمشہ پرانی گاریں۔ دم برتا۔ بیا بنند، بیا، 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 بیا۔ او، چونے وشیں کوہاں ماشاءاللہ۔ بلے چینچو وہدے موسی جان، ہو نوتے کوہ پاک سوتکگاں ادا چا۔ او۔ ترا بار کن موسی جان، من ہمے کورا سیدے جا۔ کی ادا سید کوہ؟ ہر ترا باور نکن ظالم، ادا من دو دو، سئے سئے، شش شش سید یاد جاگہ جتا۔ پکا؟ واللہ۔ ہاں، پتکگیں گوشتی بوئیں سیدی۔ تبوکا؟ یہ مرگے بوئیں۔ یہ مرگے بوئیں؟ اللہ ما۔ برے بارے جالا چارے بلکہ کہ پینکیں گوشت موشتی چنے ور ما کوچ پیدا مار شکار داستا نکا، انوار شدی کشی۔ پرانی ہم بوئیں۔ ہاں، بارے چارنی بارے۔ باریں جست کنے، باریں سید گوشتے مرگی۔ ہاں، زانگ بی باریں جستش کنے۔ باریں حالاں بدے، باریں انگو سیدی گوشتی بوئے مرگی۔ جدا سیدی گوشت نی، میر سرتگیں مرگی پچگیں اودا۔ وش کرش، من ترا گوگ مرگی بوئے۔ آو گندے موسی تو چون بلدے ماشاءاللہ۔ بیا، بیا، جالا بیا۔ ایشی موسی میر گاڑی ایر، ماشا پیگنک برے جلدی کن وڑے گوشت مرگی برے، بیا، بیا۔ ہاں، ہاں، میر گاڑی۔ ایش، ما شمارو گئے پرانی ءَ مرگا پیسرا بیار، آئیں دروگ بندے شکاری رسے۔ وارت ماری داں۔ سلام علیکم میر۔ وعلیکم یا اللہ، سلام۔ واجہ ڈاڈے واشے برابر ہے، ڈاڈے واشے ڈاڈوتگے۔ واجہ ڈاڈے برابر ہے۔ برے موسی جان، برے، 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 برے۔ میر تو ڈاڈے واشے برابر ہے۔ واشے حال کا مارا تو شکاری کجام بوتگے؟ شیر الحمدللہ۔ ما اینگو کو کے را پیدا گے۔ سیادی ہما بوتگیں گوشت موشت نہیں جتے سے گونے مارا سیدی۔ ہاو نا؟ ہاو۔ میر مارا شدا کشت، باریں تو سبارگ مبارک آڈ نہ کتا؟ بلے، تو شما سید جتا؟ میر سید بلے تنید من نپات کا گوش مارا گون تا باندا سبارگا من کہہ رہا ہے۔ پارٹی سبارگا بیارے، شکاری شدی ہیں۔ سید جنگا بیتا۔ میر پرانی گار ہیں۔ من سجیں آکان چیرا کلونڈتا پرانی گار ہیں، بارے ستکا چیرا روبائی وارتا۔ شاباش، تو شریں کار کتا۔ بارے شکاری جست کنے، شکاری کوہا بیتا بلکہ پرانی چونڈے گونے، مشورہ ہچ نگا گونے۔ انہ مارے چگونے پرانی سوک۔ شاباش۔ یہ چادر شکاری چیاں؟ اے واجہ پرانی ہے، ما پاد گودا۔ ہمانگو کو نیمگو ما پاد کو مگو ما راہ شدی بھی ما ہمینگو آرد گو۔ اڑے چلو ٹھیک ہے۔ شکاری جان، ہمیں پرانی ہے، وتی پچکاں ورنی۔ پکو، موسیٰ جان، میں ہمیں پرانی ہوں۔ بریشاں واجہ پرانی گونا۔ اڑے جمعہ جان، گل جان برے میں مرغ پرگان دلستراں پلیٹاں زیر بیائے۔ بس شر۔ میتی دست درد مکن۔ نوش جان ہے۔ من کہ الم اشمی جاگہ دا چو تنگ تروپ شے برے نے ودا پترا کشترا پچ کنے۔ ہاں، میر تو راست گوشو، ودا واشتر ہیں۔ ہاں، برے نے ودا۔ پادا، پادا، بیا، پادا۔ شکاری مروچاں تا چو باز ترے کو موہاں شکار میں کار مشاں ٹیٹ کنے۔ نا، جمعہ جان، آ واز شتن۔ آبری سیاگری ماشتے ما پنچ پنچ سید یا جاگہ جتک ٹول داتا۔ ڈوکالیں ہور مور نی۔ ہمیں سیسو گرداگ شکار میں کار ہیں۔ گڑا جنائے گورداگ مرداگ گندے؟ گورداگ شوقیں اللہ ہو۔ تقریباً ماہی بو، من تو شتیں، من موسیٰ تے دا۔ گینین بند ہوشاپا، 300 مرگ یا کالی توکا واپتگا۔ 300 مرگ یا کالی توکا واپتگا، 150 دانہ سیسو تا، 150 دانہ گورداگ تا، او چہ 150 سیسوان توکا 75 دانہ مادگیں، 75 دانہ نرین تا۔ و چہ گورداگاں 75 دانہ مادگین تا و 75 دانہ نرین تا۔ نہ، وہ شکاری ہے وڑا نا۔ بی کو گمارتی بے۔ تو نزانا میر نشتا، میر دیوان تئی وڑیں گپ کنے۔ او تو واج میر ہے، موسیٰ مردم نیلک مردم کیسے بر گپ توکا گڑاں بدور کن۔ واجہ مرگان کیسے مارتا 300 مرگ واجہ شتن درو یا کاڈی توکا واپتا۔ جیو۔ ما واجہ 4 نمبر تیری دپا دات، ندارا کو واجہ ما چمدا جتا کہ 300 مرگ درو یا جاگہ کپتا۔ میر راست و شکاری، ما دام بورتا چنگاں۔ چلو شکاری، تو گوشے 150 سیسو بیتگاں اور 150 گورداگ بیتگاں۔ ہاں۔ گورداگ ء سیسو کی سنگتی چون بی؟ واجہ میر چم آگو نزانہ بلکیں گیندکی آتکگ تاں۔ او تو میر مئے شکار ہمیشہ برے تو شکار مکار نکتا۔ جی نہ، ما شکار مرچا سوستاں کہ ما کوہ موان نہ چکار رہا ہوں، بلے منا شکاری لاتیا۔ او شکار ما کتا شکاری۔ ما روچی دام جات۔ او۔ من نشتاں کوڈلا گوزی سیسو، گوزی سیسو۔ آخر من دم بوچ انتظار من درات کہیں سیسو گا من دام پا بڈا کو شو باور کنے۔ غصہ یہ تو سے راستیں گپی۔ ہاؤ۔ مار کو۔ ہاؤ شکاری چوش بی برے برے۔ ما سربرش کورا جالات تاں شیدا کدان جتا میں چاند چیز کتا پو ہیشی شی اب بزاں ہمیں 350 خدا مگے من زبانا اگاں 700، 800 ہنچو تقریباً بوتن دامی گونے روان۔ ما چار رئی گونا، ما جات ہمیں چار رئی پاک ہمیں زیمبگا کپتاں۔ پکا، ای وڑیں ترو۔ وڑے بھی ہاں، وڑے۔ ہاں۔ تو بارو شکار مکار مشا موسیٰ جا تاں کتا۔ او، ما انچکی بینگے دی واجہ۔ پکا، انچکی بینگے؟ نہ، انچکی نہیں۔ ہاں، من تو 10 سائے بچیلا پاک کتگا انچکی بینگے۔ وت ما کستاں باز ہیں۔ ارے، او میر موسیٰ چ پاکاں گانت بو۔ تو زن بہتر ہے۔ من گوشت ما ٹانکر لوٹاں۔ ٹانکر چی کنے؟ بینگ ہور کنے۔ اڑے شمارا کلام بھی گنی چو دروگا کہ شما۔ کلام شمارا وت دروگا بگی۔ موسیٰ بازگیں گار بو۔ مشان جاتے میرا۔ کلام بجان میرا۔ موسیٰ کور۔ او چمی 150 توکا من نام گرگاتا ہاں، 150 دانا۔ چمی 300۔ چلو ٹھیک ہے۔ شکاری ہمیں پرانی ءَ پچ کن۔ اڑے جمعہ جان، ہمیں گوشت موشت روپت بیارے، شمی پرانی وسوت۔ کو ہمیں پرانی سرا ہونا کپتا موسیٰ جان۔ تو ما کہ میری گپا ہو نہیں لین، ما کیسے آرگاتا۔ ای صد میرے موسیٰ مردم نہیں، مردم کیسے ہم بیاری، کیسے تو کا دور کن۔ واجہ ہمیں 300 مرگان کیسے ہم آرگاتا، ای 300 مرگ پاک تو یا من گو ما ٹانکرے لوٹائیناں۔ واہ۔ تنو کاش جانتا ترا کلام۔ ما حیران ہیچ چم تور دے۔ نو زانت۔